مہربان پریاد کناں گوں تو ہر سہار، نیدگے شاہی غیر تو دنیایا دگار، ہر چار کنڈا نازلیں تئی نوریں نظار، من حدیثاں پیغمبر سلطان ہبر۔ ہر کسی زائیں حال کہ راہ وت اگار، نیستنی شک چہ قدرتاں ربیگاں ہتار، آئی کت من جہنم آرو چیر سار، شر بچارے نے بندوئی عمرار مدار۔ حکم عزرائیل جملہ وی روحا کن شکار، بہ جنازہ وی حاضراں ہیش و کس تیار، سے چار برات کوپگا تختی بی سوار، رو دلیکی می میتگے بہ قبر تہار۔ بیا کپو سبزیں تر کناں سرحال و خبر، منی سلام بند بازلاں نقشیناں ببار، من حسین زئی بستگیں راج مرکسار، در سید محمد گوں تمام ٹکا خبر۔ شر بچارت کہ نی کثیریا اعتبار، آ روشتاں پیشیگیں بلوچاں داشتگ میار، مرچگیں نیکی گون چو بیدانی کشار، چہ حسین زئی شور کتا برے عاقلا۔ رئے جنیں چاتے من جنیں کانی جنگلا، مئے پتی ملکیں کپتگ ات مال کہچرا، ساہتے نقشیں عبدالکریم جاگہ درا، غلام محمد سالونکیں پتے، داد محمد سالونکیں پتے ہمراہ گورا۔ آ غلام محمد زرکنیں ولانی برا، میر سید محمد بستگیں راجانی سرا، مراد علی بہداریں پمی کارا حاضرا، دنگ بچت درا تلگوشے خاتم درورا۔ ملیں جاہ محمد شادی زرتا پیسرا، اے ششیں جواناں گپتگا شکر چہ قادرا، ما کنیں کاری بروتی عمرے آخرا، کاریں مکینائی عربستان بندرا۔ منڈنی چاتا بروتی دستا امبرا، پاد کنیں گونگاں کارکش بیٹانی سرا، ہر کسے وارت پیدیں کایاں محشرا، چہ حسین زئی جوان گچینی در کپتگاں۔ نیت کار بہ مراد سر گپتگاں، کندان کندان دست بہ دستیگا رپتگاں، تو گشے شیر مادریں راہ کپتگاں، عمر کوتاہ قسمت و خاکا زرتگاں۔ روچ ما یک من جنکانی رپتگاں، سیل کناں ملکا چات جاگہا نرمزار، اے دگہ سہبا بیتگاں گوں چاتا دچار، بر ہمے رنگا گوستگا چندے روچ قطار۔ ساستگے شورے بیا کنیں اے براتاں ہشار، لوگ بلوچانی دیر نیاں نزیکاں دوار، شت سیاد محمد بیتگ گوں درہانا دچار۔ با سلام علیکم الک جوڑی و تیار، گوشتی درہانا دو نفر پرما ہوت بچار، جواب دا درہانا میردگے عذرا تو میار، نیتیں بیتا من دلا پیشا انتظار۔ با شمے کارا ما بین ہر روچا تیار، گوانکتا درہانا حسینی پرکو توار، محمدا زیر سوہی تو اشتاپی ببار، شو حسین سہبا محمدی ہمراہ گورا۔ رپتگ و تحویل بیتگاں من چات سرا، آر و نیبیلا مرداں من چاتا کار کتگ، روچ کہ نرموچا 12 بجا چھٹی کتگ، ساہتے نشتا راحت و آرام کتگ۔ جوانیں عبداللہ ادنیا شوہازی شتگ، تران تران قسمتا چارے چے کتگ، قادر بخش خان شیریں عباسی ہور کتگ، یک دمے نشتا مدرسہ و دیوان کتگ۔ باطنا فکر من دلا جنگ شور کتگ، یک علاقہ چہ بیگتیں مستے جہ جتگ، اشتگے بازار و مزن کورے دور کتگ، گپتا عباس پیسرا جنگانی عنان۔ قادر با گونے پنجگا پنچتیریں کمان، عبداللہ ہمراہ گورا براتی توروان، حسین زئی میرا ہچ نیا چوشیں انتظار، واحدا ربا امر کتگ شاہیں کردگار۔ بندہ وتی زندہ گر بکنت ہیلہ ہزار، آتکگیں وقتا نکن ہچ رنگا گزار، آتکا عزرائیل پیسرا جنگجاہ تیار، پوروات مردانی حساب روچ و قرار۔ اولان عباس گوں حسینا بیتا دچار، شیری شہمات شانتگا نوجانا بزار، گوا غلام محمد پر کو پہ عباسا توار، بل حسینا تو آئیے کارے کار مدار۔ گوشتہ عباسا میر دپے سکنا گوڑ بدار، میر غلام محمد ترتا پر رنگی دگار، دستنی پستولا کتا اشتاپی اوار، برتگا تیرا بیتگ و عباسا دچار۔ میر بلوچ خانی کپتگا با پشت ڈگار، پاد عبداللہ نوجوان واست گیردار، کرک و قادر با گپتگی جنگجاہ کنار، دستی پہ آسوارا کتا پچیر کشار۔ توپک تیراں پاد کتیں گوادنز و گبار، اے زمین پہکیں بیتگات گوں ہوناں تہار، پنچ نفر شیرا کو شہید یک جاہ قطار۔ صاحب امراہ آتکگاں حورے زرنگار، شربت، شیر، بینگے وارینت شکار، آفرین عباس پہ ترا قادر با مزار۔ مرد ہر رنگے درکپی دنیایا اگار، شربت، شیر، بینگے وارینت شکر۔ عبدالکریم، داد محمد، غلام محمد سرمچار، گوں حسین ء عبداللہ دنگے زہر مار، چے شہید بیتہ نئے کہ بیت دنبار ء دگار، مکئیں ماتاں شیر شمئے بالادا شلار۔ چندینگ نازینگ شپی پاسانی ہزار، آپرین عباس بہ ترا قادر بہ مزار۔ مرد ہر رنگ درکپی دنیایا اگار، نیستنوں اندیش بئیگوں آئیا سر بسر۔ چہ حسین زیا کشتاں راجانی جگار، کاجو کورا کورک و مردانی نزار۔ عبدالکریم داد محمد غلام احمد جوان کبی، شیرانی عمرا تو گشئے چار روچ نبی۔ نیدگے شکی از خداوند قدرتا، میر سیاد ماما اجنبی جنگ ساہتا، گون آروہ مرتگا براتانی ردا، برت شے محمد بیا بجن گرکائی دتا۔ دشمنی زنڈے داہم مال شدتا، شو سیاد ماما از وتی شریں نیتا، کوچر شیراں بے انانی جنگے کتگ، امر اللہ پنچ نفر یک جاہے جتگ۔ کشتگاں ورنا جنت راہ شون کتگ، جنتی حوراں پہ شہیداں شادہ کتگ۔ اے جوان مئیگاں کہ جہان انگار کتگ، گپتگاں حالا نی سیاد ماما ترتگ۔ آتکا جنگجاہ گندی سالونکاں یک ردا، زندگی یکے نیبکاں جنگ مچلتا، پنچے مردانی گورتگیں ہوراں برتگ، عبدالرحمن چیک و درہان ولبر۔ غیرت روچا کاری بستہ شیری جگر، رپتگ و معلوم کتہ ملک و راج شہر، اے دگہ روچا رمبتاں جماز و سوار، دولتی مامور چہ تلان بیاتکیں چار نفر۔ چہ حسین زیا گون تاں ورنا سرمچار، مرد پنچ تیر پیدہ و سیمکاریں قطار، نیت بیتہ بینگ و قادر بہ سر بسار، کوردپی سولی پروشتگاں نوک روزیں کشار۔ بلے اد نیا قادر بہ شتہ پہ ملک دگار، گپتگی بند نیلاگ و مات کوین حصار، گریتگا ماتاں شہیداں برات گوہار، بو شہیدانی تو گوشے مسک و عنبرا۔ شیشہ عطرانی رتکگن حورام سرا، عبداللہ جوانیں آرو من کورا ننگرا، چورا و مسکین و غریبانی رہبرا، دائم لوگی بستگا چارا۔ سوب بیگاہ آتکتہ مہمان پترا، نیتی پاک نام اللہ دہ ورا، مجلس و گپ نشتگات مہمان گورا، ذاتی کسانا شیرینیں پلانی برا۔ لیکہ و نام تو گوشے میریں چاکرات، اولاد ابراہیم آ حسین بے درورات، مٹی مرو پیداگ نبی چاریں کشورا، تاسفیں بچی چو گل پلالی مرا۔ تاسفیں بچی چو گل پلالی مرا، مکہیں ماتی، شپ کہ چار پاسیں مکہیں ماتی یاد کن، دلمشیں ہر رو بہ حسین پریاد کن۔ زانکہ آ مرگا چہ منی دستا بال کتا، گوں وتی بیلاں شو حسین پاکیں جنتا، عبدالکریم داد محمد غلام محمد سنتا، مرتگاں آرو مرد وتی حقا غیرتا۔ امر اللہ ہور کو عبداللہ قسمتا، مرتگیں مرداں ور وتی واسا کٹتا، بی غم و رنجا نشتگن باگیں جنتا، حور گلمانا 14 سالہ بے منتا۔ اے جہان وابے گل مبی کسے حشرتا، بچ براتان مال دکنیا و زینتا، مرگ سرے پردن ہر کسی وائی شربتا۔ پائدہ چیا بند کتیں حبا دولتا، قادر بہ اشرار تک و تنہایا وتا، وابی آراما نئی کہ ہم وردی راحتا، پائی دینا قادر دا زندانا شتا۔ محمد ء ہچ نیست میار مپت ء گیر کتا، محمد ء راہ بر ء نگاہپان اللہ وتا، اے بری عباس ء کتا مردی گرد و گار، نام قادر بہ شنگتا ہر ملک ء توار۔ مہتری بچتگاں ساڑے نرمزار، پنچ نفر یک جاہ جتا مرگ ء کو خلار، جنت ء جاہ بیتگاں پایاں حور تیار۔ جنت ء جاہ بیتگاں پایاں حور تیار، عبدالکریم داد محمد غلام محمد سرمچار، گوں عبدالکریم ناوانی ملوکیں سلطان پرا، غلام محمد سولی رستگا راجانی درا، داد محمد ہمت داتگا شاہیں قادرا، بچشیں پیداگ نبن شیریں مادرا۔ بچشیں پیداگ نبن شیریں مادرا، حسین زئی وشنام کسیں ملا آکرا، نام شہیدانی ایرند روز محشرا۔ دکنیایا چرک روچی بہ رنگ ہلگا، وشتاں پیشی دور حسین زئی تی کلگا، عبدالکریم داد محمد غلام محمد زندگا، جوانا جلوان و ساڈا چو شیری ملگا۔ دار سلیمان تو گیش مکا مردانی صفات، کس نزان باریں چونی بی اودا عاقبات، محشر روچا با رسول میگ شمیں تمام مسلمانان ڈیلا مدد۔